راتاں شپانی توکا لیلۃ القدر ہیں۔ لیلۃ القدر اہمیت اور فضیلت بیان کن۔ خرابیانی توکا مبتلا ہیں۔ جی۔ ما نزانیں قرآن مقام چی ہیں، قرآن قدر چی ہیں، قرآن منزل چی ہیں۔ اے قرآن ہما عظیمیں کتاب ہیں کہ اللہ تعالیٰ اے قرآن وقتے کہ رمضان نہ وفتا، نہ وت وفتا، نہ وتی چک و فیملی وابا اشتگاں، بلکن درستی بات لگائینتگاں۔ قرآن وانگ، نماز وانگ، ما اے بے حال کنائیں، سمجھے نا؟ تاکہ ہمیں تائیں شپانی توکا ما اے سمجھے نا طریقہ جائز نہ ہے۔ اے شپانی توکا صرف بندگی عبادت، قرآن تلاوت، قیام اللیل دراجیں، سمجھے نا، ذکر و اذکار۔ واجہ دیما رواں، دیما اش کہ رمضان شریف جو استیں کولی کہ آ بہترین راتاں شپانی توکا لیلۃ القدر ہیں۔ لیلۃ القدر اہمیت اور فضیلت بیان کن۔ اور دومی اش کہ پدا اعتکاف بارے دیما سوال کن، لیلۃ القدر اہمیت اور فضیلت بیان۔ جی محترم، لیلۃ القدر رمضان مبارک شپاں چما قیمتی شپاں نے کہ اللہ رب العزت آئی بارہا پورا سورت قرآن مجید توکا نازل فرمائینتا۔ جی۔ کہ انا انزلناہ فی لیلۃ القدر، کہ ما اے قرآن مجید، اے عظیمیں کتاب، اے مسلمانانی منشور و دستور، اے پوریں اسلامی نظام کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم سرا اے قرآن نازل کتا، اے ما لیلۃ القدر شپا نازل کتا اور رمضان ماہا نازل کتا۔ جی۔ قرآن مجید ءِ یک بلاہیں مقامے، آ صرف ما مسلماناں مرچی یک مردگی کتابے سمجھتا، مردگ خوانی ءِ واسطہ، یا ما آئی ءَ صرف قسم کتابے سمجھگائیں، یا آئی ءَ وتی لوگا صرف تبرکاً ایر کنیں۔ جی۔ سمجھن؟ حالانکہ اے کتاب ہدایت کتابیں، اے کتاب تئی زندگی ءِ گوازینگ ءِ طریقہ کہ تو وتی زندگی ءَ وتی خالق ءِ حکمانی مطابق ءَ چون بگوازینے، ہما وڑا کہ تئی رب راضی بیت، تو وتی زندگی ءَ چون بگوازینے۔ اللہ ہمے قرآن توکا ہر مسلمان ءَ گوشتگ گوں، بلے مسلمان مرچی چہ قرآن تعلیم ءَ دور ہیں، جی۔ دور ہیں۔ جی۔ سمجھے نا؟ ٹھیک ہے۔ پمشا مرچی ما خرابیانی توکا مبتلا ہیں۔ جی۔ ما نزانیں قرآن مقام چی ہیں، قرآن قدر چی ہیں، قرآن منزل چی ہیں۔ اے قرآن ہما عظیمیں کتاب ہیں کہ اللہ تعالیٰ اے قرآن ءَ وقتے کہ رمضان ءَ نازل کن تو پوریں رمضان ماہ پوریں ماہاں چہ افضل تر قرار دیگا ہیں۔ اور ہما ماہ روچگا اللہ تعالیٰ مسلمان سرا فرض کنگا ہیں کہ اے ماہ قرآن نازل بوگا ہیں۔ اچھا۔ سمجھے نا؟ پدا ہما شپ کہ آ شپا اللہ تعالیٰ قرآن مجید ءَ چہ لوح محفوظ ءَ، سمجھے نا، نازل کنگا ہیں با اے آسمان دنیا ءَ، سمجھے نا، اللہ تعالیٰ فرمانی اے لیلۃ القدر شپ ہیں۔ اچھا۔ اور اے شپ کہ آ شپا قرآن نازل کتا، اے شپ، سمجھے نا، وما ادراک ما لیلۃ القدر۔ اے پیغمبر، تو چی زانے کہ لیلۃ القدر مقام چی ہیں؟ اللہ تعالیٰ پیغمبر ءَ مخاطب ہیں۔ جی۔ انا انزلناہ، بے شک ما نازل کتا اے کتاب، سمجھے نا، فی لیلۃ القدر، ما لیلۃ القدر شپا اللہ پیغمبر ءَ گوشگا ہیں۔ جی۔ وما ادراک ما لیلۃ القدر، تو چی زانے کہ لیلۃ القدر فضیلت چی ہیں؟ اے اللہ گوشگا ہیں، مسلمان گوش بدار۔ لیلۃ القدر فضیلت چی ہیں؟ اللہ تعالیٰ فرمائے، لیلۃ القدر خیر من الف شہر۔ لیلۃ القدر عبادت، لیلۃ القدر نماز، لیلۃ القدر صدقہ و خیرات، لیلۃ القدر دعا و فریاد، لیلۃ القدر قرآن تلاوت، لیلۃ القدر، سمجھے نا، نندگ و ذکر و اذکار، اے چہ 1000 ماہ عبادت ءَ چہ انگہ بہتر انت۔ بے شک۔ یعنی یک مسلمانے پوریں 1000 ماہ چہ مسیتا درمیے، پبوں ذکر سرا نشتہ، نماز وانگائیں، قرآن وانگائیں، روچگ دارگائیں، 1000 ماہ۔ اے یکیں شپے تنے تنہا عبادت، چہ 1000 ماہ عبادت چہ بہتریں، اللہ تعالیٰ فرمانی۔ اور اے سمجھے نا، پرچا تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم، کہ اے روچ، اے شپ توکا اللہ تعالیٰ پوریں ملائکیاں دنیا ءَ راہ دیگائیں۔ جی۔ سمجھے نا، والروح اور جبریل امین، روح ءَ ادا چہ مراد جبریل امین ہے۔ جی۔ پوریں ملائکہ جبریل امین قیادتا درست دنیا ءِ توکا، سمجھے نا، اللہ تعالیٰ مسلمانانی حال گرگا راہ دیا۔ حالا اللہ وت ہم گندگا ہیں، بلے اے ہم وتی رپورٹا لکھن تو وتی گواہی دیاں تو اللہ کرا براں۔ باذن ربہم، گو اللہ رب حکمہ، فی، من کل امر۔ سمجھے نا؟ اللہ تعالیٰ فرمانی کہ اے، سمجھے نا، وتی حکم، اللہ حکم ءَ گوں نازل بوگا، سمجھے نا؟ اللہ حکم ءَ چہ اے نازل بوگا انت، اے ملائکہ، سلام ہی حتی مطلع الفجر، اے شپ سلامتی ءِ گیں، عبادت ءِ گیں، اللہ راضی کنگ ءِ گیں، تاکہ فجر طلوع بی۔ جی۔ تاکہ فجر طلوع بی۔ فجر طلوع بو، ملائکہ روان۔ اور اے شپا ما کدیں تلاش بکنیں، پمشا اللہ نبی صلی اللہ علیہ وسلم رمضان ءِ آخری دہیں شپ، آخری عشرہ۔ آخری عشرہ گوشنتے، آخری دہیں شپ، چہ اولا بگر تا سمجھے نا 30 شپ یا 29 شپ سمجھے نا، اے پوریں شپ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ با عبادت گوازینتا، نہ وفتا، نہ وت وفتا، نہ وتی چک و فیملی وابا اشتگاں، بلکن درستی عبادت لگائینتگاں۔ قرآن وانگ، نماز وانگ، ذکر و اذکار، اے دہیں شپ۔ دگہ ہچ کار ملتوی بباں، تمام پروگرام ملتوی بباں، تمام چیز ملتوی بباں، سمجھے نا؟ اے شپ توکا صرف اور صرف اللہ ءِ بندگی و عبادت کنگ بہ بی۔ اے شپ توکا اللہ ءِ کرا فریاد و زاری بی۔ اے شپ توکا قرآن باز، ہمے شپ توکا دو سے براں، سمجھے نا؟ ہمے دہیں شپان توکا دو براں قرآن ختم کناں۔ ماشاءاللہ، جی ہاں۔ ہمے دہیں شپان توکا یک برے قرآن ختم کناں۔ کم از کم دو براں مردم اے شپانی توکا قرآن مجید ءَ گوں ترتیل ءَ بوانی پوریں شپ، سمجھے نا، ہر شپ بوانی تاں اے دہیں شپانی توکا دو براں قرآن مجید ختم کنگ بہ بی، پرچا کہ اے قرآن شپاں۔ جی۔ و اے آخری تائیں شپانی توکا اے سمجھے نا شپ قدر کے۔ اللہ تعالی ءَ مارا پمشا معین نہ کتا، نہ گوشتگ گوں، تاکہ ما ہمے لیلۃ القدر شپ تلاشا اے دہیں شپاں اللہ ءِ راہ خرچ سمجھے نا، اور اے دہیں شپاں ثواب مارا رساں۔ جی۔ بلے آ شپ کہ لیلۃ القدر شپ بوت تو ما دیت، تو آئی ءَ کجام خوش قسمتی ءَ نصیب ءَ بی۔ جی۔ 21، 23، 25، 27، 29۔ جی۔ اور گیشتر اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ 27 شپا گیشتر لیلۃ القدر بی۔ سمجھے نا؟ اور آ شپا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی کہ ما وابا دی، سمجھے نا، کہ ما، سمجھے نا، آ شپا کہ لیلۃ القدر بوتگا تو ما تاکہ ما پیشانی ما سجدہ کنگایاں ہاک و لچانی سرا۔ ہما شپا ہور ہم بوتگ ات۔ جی۔ صحابہ کرام فرمائنک ما واجہ پیشانی دی کہ واجہ پیشانیا ہاک اور لچ بر۔ سمجھے نا؟ تو اے 21 شپ ات۔ 21۔ 21 شپ ات۔ اچھا۔ اور بعض اہل علم گوشی سمجھے نا کہ پدا اللہ تعالی نے فرمایا منا بے حال کنگ بو ہما شپ کہ من بگوشاں فلان شپیں، اللہ تعالی چہ ما اے بے حال کنائیں۔ سمجھے نا؟ تاکہ ہمے تائیں شپانی توکا ما اشیا تلاش بکنیں اور اللہ نبی فرمائے ہمے تائیں آخری عشرہ تائیں شپانی توکا۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت طریقہ ہمے بوتگ آئی آخری عشرہ پورا نا مکمل اللہ بندگی بات کتا۔ تو لہذا اے مئے علاقہ توکا لہتے رواج ہستیں۔ لیلۃ القدر شپا سمجھے نا، واز شروع بی۔ جی ہاں۔ خطیب کایاں وتی وش گٹیا کناں، تو وتی درسی دیئے روچا عصرا بعد بدے، ظہرا بعد بدے، اے شپ توکا نو آ مسیت آیا لاؤڈ اسپیکر توکا واز کنگ و نعت جنگ مئے ملکاں، اشی ہچ قسم ثوابے نہیں۔ اے ہما عبادتانی ضائع کنگ ایں۔ جی ہاں۔ سمجھے نا؟ اے واز شپ دگہ ہستاں۔ اے لیلۃ القدر شپا پورے مسیتا لاؤڈ اسپیکرانی استعمال و نعت جنگ و وازا پورے شپا گوازینگ، اے چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت نہ ایں، صحابہ کرام ثابت نہ ایں کہ شپا واجہ صحابہ جمع بکنت، واز بکنت پورے شپ، یا صحابہ کرام واز بکناں، یا تابعین ائمہ کرام پورے، ابو حنیفہ، امام شافعی شپا پورے نہ پہ واز بگوازیناں۔ مرچی مئے ملکاں نو ہر کوتی گٹ وشی کنت، وتی سمجھے نا خطابتا چنڈینی، اے نوکیں بدعت، اے نوکیں طریقے مئے ملکا جوڑینگو۔ و لہتے نعتا شروع کن۔ ہما لوگان توکا مردم کہ باتا آہاں ڈسٹرب کنگا اینگو۔ اے پردی عبادت ہے۔ اے سمجھا، اے عبادت ہم نہیں۔ جی۔ اے واز کنگ سمجھے نا عبادت توکا شامل نہیں گو، سمجھے نا؟ تو نندے پورا مہلوکانی سمجھے نا، وقتا ضائع کنگا گو، آہانی عبادت توکا خلل دور کنگا گو۔ ابھی معتکف بیچارہ کہ اعتکافا نشتا۔ سمجھے؟ اے نو عبادت یل داتا ہمدا کہ گوش دارگا اینگو، نعتاں گوش دارگا اینگو۔ لہذا مسلمان مقتدی اے شپا امام مولوی وازا میلاں کجا، اے شپ واز نہ ایں۔ اے شپ عبادت گا، معتکف کہ اعتکافا نشتا، سمجھے نا؟ ہاں، مغربا بعد یکے مختصر وازے کن، یا عشاء بعد کم کے 5-10 منٹا مختصر وازے کن، پدا وتی وازا مختصر بکن۔ تو یلا اے نہ کہ نو پوریں شپا نندی واز کن تو چنڈینی تو گوٹا اینگور وانگور وزر، اے سمجھے نا طریقہ جائز نہ ایں۔ اے شپانی توکا صرف بندگی عبادت، قرآن تلاوت، قیام اللیل دراجیں، سمجھے نا، ذکر و اذکار، درود شریف وان، دعا فریاد بکن۔ دعا فریاد وتی گناہانی۔ ہمے شپ انت اللہ منوائنگے۔ جی ہاں۔ سمجھے نا؟ آخری رمضان شپ کہ اللہ تعالی فرمانی تئی درستیں گناہ من معاف کتگاں۔ سمجھے نا؟ تئی روچگ من قبول کتگاں۔ تئی واسطہ باب الریان دروازگ پچیں۔ اے آخری شپ اللہ تعالی اے اعزاز مارا داں۔ اور اے صدقۃ الفطر کہ ما دیں۔ ہمے روچگان توکا اگاں چہ من غلطی بوتا، چہ من ضائع درتکا یا فحش کلامی درتکا یا خراب چاری بوتا، خرابیں چارگی بوتا، خرابیں گوشدارگی بوتا، چمی صدقۃ الفطر کہ چہ ما عیدا ساری، نماز عیدا ساری دیانے، رمضان آخری دوئیں روچان توکا دیانے، اللہ تعالی ہمے سمجھے نا لغزش کہ چہ من بوتگاں، اشاں چمی صدقۃ الفطر ذریعہ ختم کن تو معاف کن۔